ساوݨ خان سئیں، اسحاق، شوکت، عطاء اللہ تے ثناء اللہ پروگرام وی سݨدے ودن تے نہال ہن بھئی، تسلیم بلچاݨی نے رنگ لا ݙتے۔ سوہݨی محفل ہے سئیں۔ بکھر توں ظفر اقبال، عاصم اقبال تے محمد عدیل، حاجی مورا توں ذوالفقار، شہیر خان تے عزیز، وستی بلوانی توں طاہر محمود تے جاوید اقبال ہوݨاں اڄ دے پروگرام کوں پسند کیتا۔ ٹوانڈہ شاہنواز توں حمید اللہ، گل زمان، سلیم خان تے ندیم خان تے فضل کریم، ٻہوں سارے دوست ہن سئیں۔ انہاں دے نال اے گرا احمد توں سئیں رحمت اللہ، ثناء اللہ، مدثر، مزمل، کرن تے تنزیلہ عالم تے شالہ شریف توں پروگرام وچ شامل تھئن سلیم شہزاد، رشید بلوچ، غلام فرید، مجاہد، جبار خان تے محمد عابد تے ڈیرہ اسماعیل خان توں سئیں فون تے اڄ دے پروگرام کوں پسند کیتا ہے محمد جہانگیر گل ہوݨاں۔ سارے دوستاں دیاں محبتاں دا ٻہوں ٻہوں شکریہ۔ بالکل۔ تہاݙی طرفوں وی، اپݨی طرفوں وی، بالکل۔ پروگرام دی پوری ٹولی دی طرفوں وی۔ مگر سئیں ہک ڳالھ ہے کہ ٻہوں سارے جیڑھے ساݙے پروگرام سݨݨ آلے ہن، بالکل۔ ٹیلیفوناں کریندے پئن تے فرمائش وی کیتی ٻیٹھن۔ تے میݙا خیال اے ہے کہ جݙݨ اساں کوئی محفل کروں تے ڳبھرواں کوں سہرا نہ ٻدھوں، محفل ساݙی راہندی ادھوری ہے۔ بالکل۔ شادیاں دا سماں ہے سئیں۔ بالکل۔ رت ہے، ہر پاسے دول وڄدے پئن۔ کنوں دیگر ویلے سہرے ہن تے کنوں وت شامی سہرے کھڑے ٻنھن ہن تے بس اے ہک ریت ہے جیڑھی چلی کھڑی ہے۔ کے خیال ہے، سہرے دے پاسے آؤں؟ بالکل۔ تھی ونڄے سہرا سئیں؟ تساں تے تہاݙے میوزیشن تیار ہن سئیں؟ تاں وت آؤ سئیں، سوہݨا سہرا سئیں۔ جی۔ اڄ شادی ہے میݙے ویر دی، سئیں پلو بنیندیاں ہن۔ اڄ شادی ہے میݙے ویر دی، سئیں پلو بنیندیاں ہن۔ بھیݨیں تے ویرݨ گھوٹ بݨے، بھیݨ خوشیاں کریندیاں ہن۔ اڄ شادی ہے میݙے ویر دی۔ سائیں واہ۔ سلیم بلچاݨی سائیں، اڄ تاں میں آہداں کمال رنگ کر ݙتا وے۔ ٻہوں سوہݨی محفل۔ تہاݙیاں محبتاں ہن۔ یادگار محفل رہی ہے۔ امید ہے سارے سݨݨ آلاں کوں اڄ دی محفل پسند آئی ہوسی۔ تے جناب ہوݨاں دے نال ڈھولک تے سوہݨا رنگ ورتا ہے عمران نے، طبلے تے ہک سݨہپ جیڑھا ہے ورتا ہے آصف ہوݨاں نے، جھانجھر تے جمعہ خان ہوݨاں سائیں سوہݨا رنگ ورتا ہے۔ تے تساں سارے دوستاں دیاں محبتاں دا ٻہوں ٻہوں شکریہ۔ انشاءاللہ حیاتی رہی تے کئی محفلاں سائیں، کئی ایجھے سوہݨے رنگ ولا ہوسن۔ ہک دفعہ ولا سائیں تہاکوں سٹوڈیو دے وچ دعوت ݙیسوں تے تساں آوݨا وی ہے، ضرور آسو۔ سنیہڑا سائیں کوئی ݙیوݨا چاہو تاں۔ سر بس سݨݨ والے کوں یا جیڑھے وی ساݙے بھیݨ بھرا ہن، ساراں کوں اساں آکھسوں کہ جتھاں رہو خوش رہو، دعاواں چ یاد کرو۔ دعاواں چ یاد رکھو۔ تے تہاݙا پیغام محبت ہے، تہاݙا پیغام پیار ہے، صلاح سلوک ہے، رواداری ہے، جتنے سر تک بس اساں ہر بندے نال محبت کرݨ والے لوک ہیں نا۔ ٻہوں وݙی ڳالھ ہے سائیں، ٻہوں وݙی ڳالھ ہے۔ اللہ تعالیٰ تہاکوں آباد رکھے۔ محبتاں دا تہاݙا اے جیڑھا پندھ ہے، جیڑھا تساں اپݨا فن دا پندھ کریندے پئے، دعا کریسوں ایندے وچ وی اللہ تعالیٰ تہاکوں کامیابی ݙیوے۔ چھیکڑ تے سائیں ساݙے سݨݨ آلاں کوں ہک سوہݨی دھن اگر کوئی سݨا ݙیو تاں بس ایویں چس آ ویسی سائیں۔ ایندے نال ہی اڄ دے پروگرام جھلار دا ویلا توڑ پیا پڄدے۔ اعجاز قریشی کوں اڄ دے پروگرام توں موکل ݙیسو۔ امید ہے کہ اڄ دی سوہݨی محفل تہاکوں پسند آئی ہوسی۔ اللہ سوہݨے دی امان۔